ڏاڍو ٿڪجي پيا آهيون. همراهه ته لڀن ئي ڪونه ٿا. هي شهر تمام وڏو آهي. اسان اڃا شهر جي هڪ ڪنڊ به ڪونه گهميا آهيون. اڃا پورو شهر ڳولڻو آهي. مان ته ساڻو ٿي پيو آهيان. تنهنجون لوهه جون ٽنگون آهن الائي ڇا. ٿڪ مون کي به آهي پر ڇا ڪجي. همراهن کي ڳولڻو به ته آهي نه. جيڪڏهن اسان کي ڪو ڏس پتو هجي ها نه ته اسان پنهنجا همراهه ڳولي وٺون. ٻڌو ڪونه اٿئي ته انڌن ملتان ڳولي لڌو هو. جيڪر نه انهن جو ڪو ڏس پتو هجي ها اها پريشاني به ڪونه ٿئي ها. تون دل نه لاهه. هو اسان کي ضرور ملندا. اهو ٻڌاء ڀلا هاڻي ڪاڏي هلڻ جو ارادو ڪيو اٿئي؟ گهڻو وقت اسان کي هتي ناهي ويهڻو. اسان وري شهر جي ٻئي پاسي ڏي هلنداسين. اتي به نه ملن ته پوء؟ اڙي وائي ته سڻائي ڪڍ. ڇو نه ملندا؟ جيڪڏهن اسان کي هن پاسي نه مليا نه ته ان پاسي هلنداسين. اڙي ڊبو، ڳولڻ سان خدا به ملي ويندو آهي. هي ته انسان آهن نه. جيڪڏهن هو ملي به پون ته پوء ڇا هو اسان کي ڪم وٺي ڏيندا؟ ڊبو، مان ڪم ڪونه ڪندس. باقي مان چوندوسان ته توکي ڪم وٺي ڏي. مان پنهنجي همراهن سان ملي انهن کان حال احوال وٺي مان واپس ڳوٺ ويندس. جڳهه ڏسندس ۽ پوء واپس ڳوٺ هليو ويندس. هاڻي اٿي اٿي ته هلون، ويهي وقت نه وڃاء. هل، بک ڏاڍي لڳي آ. هل هاڻي اٿي اٿي هليا. اڄ به ڪير نه آيو. نه ڄاڻ هي پنڌ ۽ پيچرا ڪيستائين تڪڻا پوندا. ها راڻي، جڏهن سڄڻ سامهون ايندا نه، پوء ئي هن اکين جي اڪير ختم ٿيندي. انتظار جا ڏينهن تمام گهڻا ٿي ويا آهن وڌائي. نه ڄاڻ هو ڪڏهن ختم ٿيندا. ها راڻي، جڏهن مارو موٽندا. هاڻي ته ڪاٺي ڪاٺي کان الڳ ٿيندي ٿي وڃي. ڪو ڪٿي ته ڪو ڪٿي. نه ڄاڻ ته هي سڄڻن جو ميلو وري ڪڏهن مچندو. اما، سڄو شهر رليو آهي، پر مون کي رانجهڻ ڪٿي به نظر ناهي آيو. اما، شهر ننڍڙو ته ناهي. جو اسان وينداسين ۽ هو ملي پوندا. اسان به سڄو ڏينهن ڳولهيندا رهياسين ۽ جاچ به ڪندا رهياسين ته ڪٿي نه ڪٿي ضرور ملي پوندا. پر ڪير به ڏسڻ ۾ نه آيو. ڇوڪرا مشينن جي طرف ڪم ڪندا آهن. سڀاڻي کان وٺي پڇا ڪري اسان ان طرف هلنداسين. اهي ته سڄو ڏينهن ڪم تي هوندا. ٻاهر نڪرندا ئي ڪونه ته پاڻ کي ڪيئن ملندا؟ هو قيد ۾ ته ناهن نه امان، جو سڄو ڏينهن هڪ جاء تي بند هوندا. ماني کائڻ لاء، چانهه پيئڻ لاء ضرور ٻاهر نڪرندا هوندا. رانجهڻ به انهن طرف هوندو، جيڪو هتي سڀنين کي ڳولڻ آيو آ. ٿي سگهي ٿو امان ته رانجهڻ اسان کي ڳولڻ جي لاء آيو هجي. هنن کي ٽڪن جي لوڙ آهي، ڇو ته پويان سڀ بک تي ويٺل آهن. رانجهڻ کي هن طرف موڪليو هوندائون ته وڃي ڪجهه ٽڪا کڻي اچي. پوء امان، اسان به ڪجهه پئسا ڪمائي ڳوٺ طرف موڪليون. جيڪڏهن ايترا پئسا گڏ ٿي ويا ته انهن ڏي ضرور موڪلينديونسين. اسان ڪو قبر ۾ ڪونه گڏ کڻي هلنديونسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.